Bonjour mes élèves, j'espère que vous allez bien aujourd'hui. Nous allons voir la page 45, صفحة 45 من كتاب تلميذ mes apprentissages en français du 4e année d'enseignement primaire المستوى الرابع ابتدائي l'unité 2 الوحدة الثانية la vie culturelle et artistique. بالنسبة للدرس ديال عندنا الدرس ديال la conjugaison الصرف وتحويل la conjugaison. Alors, l'objectif de cette leçon, c'est savoir conjuguer avoir et être au présent de l'indicatif. وصرف الفعلين avoir et être au présent de l'indicatif. الدرس ديالنا هو avoir et être au présent de l'indicatif. Ce que je sais entoure les verbes. Alors, غادي نحيطو بخط على الأفعال. Visiter, c'est un verbe. إذا غنعرفوه بعد ER. La fête, c'est un nom. Rougir, c'est un verbe. On va entourer rougir. La culture, c'est un nom. La visite, c'est un nom. Fêter, c'est un verbe. On a ER à la fin. Le nom ديالو هو la fête. Être, c'est un verbe. L'été, c'est un nom. Avoir, c'est un verbe. Prendre, c'est un verbe. ننطلق الآن إلى فقرة je réfléchis et je manipule. On va lire la paragraphe. غنقراو هاد الفقرة. Aujourd'hui, اليوم, on a une sortie à la foire de l'artisanat. لدينا خرجة لمعرض الصناعة التقليدية. Nous sommes dans le bus scolaire. إذن كاين في حافلة مدرسية. Mais Ambre est en retard. Ambre هي السمية ديال ولد ولا بنت. en retard يعني متأخرة. Mais pourquoi tu es en retard? لماذا أنت متأخرة? Demande l'enseignant. Ambre et les larmes aux yeux. إذن Ambre عندها دموع في عينها. علاش؟ لأنها جات معطلة. Alors la question numéro 2. Écris l'infinitif des verbes conjugués. Alors غنكتبو دابا الفعل اللي ما مصرفش. غادي اولا قبل ما نديرو هاد لا كيستيون هادي غادي نسطرو على الافعال في هاد لا باراغراف هادي. الوغ عندنا aujourd'hui on a عندنا a. اذا هاد a c'est le verbe avoir. C'est le verbe avoir. On a une sortie à la foire de l'artisanat. Nous sommes إذا عندنا تاني sommes c'est le verbe être. C'est le verbe être conjugué dans le bus scolaire. Mais Ambre est en retard. عندنا هاد هادي إذا هنا نسطرو على الصوم. إذا عندنا هاد c'est le verbe être aussi conjugué. Et mais pourquoi tu es en retard? إذا عندنا هاد alors ES حتى هو le verbe être. L'infinitif ديالو هو le verbe être. Demande l'enseignant. Ambre a des larmes aux yeux. إذا عندنا هاد a déjà mentionné déjà كتبناها a c'est le verbe avoir conjugué. ننتقل الآن إلى السؤال الثالث. remplace Ambre par Ambre et Mamoun. إذا غنبدلو Ambre. هاد Ambre اللي هنا غادي نحيدوها ونديرو بلاصتها Ambre et Mamoun. إذا جوج الناس. alors le pluriel الجمع. érudit ونعاودو نقراو هاد النص la dernière phrase. إذا غير la dernière phrase غير الجملة الأخيرة. alors Ambre غادي نبدلوها. إذا غنكتب لكم الجواب. إذا Ambre هاد Ambre اللي هنا غادي نبدلوها بأمبر إي مامون. alors Ambre et مامون جوج الناس في اللغة الفرنسية سي لو بلوريال الجمع. واخا غير جوج كيتحسبوا حتى هما جمع. إمام إذا هاد إلا كان واحد بوحدو. لديه إذا هنا جوج الناس غنقولوا لديهم. الوغ نكتبوا
بلاصة أ غتبدل لينا أون أو إن تي. سي لو فيرب أفواغ. أون لي لارم أوز يو. إذن هادو مغاديش يتبدلو، يتبدل غير الفعل هو اللي غادي يتصرف، هو اللي غادي يتبدل. لي زوطخ مو إل غيست كونستانت. لا كيستيون دو كيل فيرب s'agit-il. إذا هاد الفعل اللي صرفنا اش من فعل؟ alors c'est le verbe avoir. c'est le verbe avoir. à quel temps est-il conjugué? alors c'est le verbe avoir au présent. صرف le présent. pourquoi؟ حيت عندنا هنا aujourd'hui. إذا هاد aujourd'hui كتدل على le présent. اليوم يعني الحاضر، le présent. alors elle est conjuguée au présent. La question numéro 4 conjugue le verbe avoir au présent de l'indicatif à toutes les personnes. alors premièrement غنكتبوا les personnes اللي عندنا واللي كنصرفوا معاهم الافعال. اذا عندنا je هاد جو كتعني انا. عندنا tu هاد tu كتعني انت. هاد tu en majuscule الا بغينا نكتبوها en minuscule نكتبوها هكا tu. عندنا elle avec عندنا فيها واحد ال، هذه كتعني هو، وكتكون معاها حتى elle avec deux l، هذه كتعني هي. عندنا nous كتعني نحن. عندنا vous بالنسبة لفو كتعني أنتم. أنتم ولا أنتن بحال ولا أنتن. إذا كتعني أنتم ولا أنتن. وعندنا ال افيك اس. الفرق بين هاد ال وهذه فيها اس يعني الجمع. إذا هذه كتعني هم. وعندنا هاد ال هذه نيت ولكن كتكون زايده واحد الاس هنا. الوغ كو هذه كتعني هن، الجمع ديال البنات. اذا هادو هما لي بيرسون اللي عندنا. هادو كنزيدو عليهم الفعل وكنصرفوه. اذا الفعل ما كيبقاش في الانفينيتيف، ضروري كيتصرف وكنزيدوه لي تيرمينيزون. الوغ في هذا السؤال طلبوا منا باش نصرفوا لو فيرب avoir au présent de l'indicatif. الوغ غنصرفوا لو فيرب avoir، نكتبوا avoir ديالنا باش نصرفوه. اذا هنا بالنسبه لو فيرب avoir كنقولوا جي. ملي كيتلاقاو لينا هنايا دو فويال كيمشي هذا وكنديروا بلاصتو لابوستروف. جي tu as avec s et là. nous avons. بالنسبه لي تيرمينيزون هنا كنزيدو او ان اس. vous avez. اذا هنايا كنزيدو او زد. elles ont. اذا هنا عندنا او ان تي. alors concernant le verbe avoir هنايا لو بريزون ضروري نمونسيونيو كو سي لو بريزون حيت عندنا بزاف ديال لي طون. حنايا غنبداو كبدايه ديالنا غنصرفو في لو بريزون في الحاضر. عندنا لو باسي، عندنا لو فيتور، وكل زمان عنده فيه بزاف ديال لي كلاسمون. باغ اكزومبل عندنا لو باسي كومبوزي، لو باسي سامبل اتسيتيرا. عندنا لو بريزون، عندنا لو فيتور بروش اتسيتيرا. حنا غنبداو دابا غير بلو بريزون. عندنا لو فيرب افوار غنصرفوه في لو بريزون مع لي بيرسون كاملين. جي tu as et là. nous avons avec ONS. هادو هما لي تيرمينيزون. vous avez avec EZ. elle ou bien elles ont avec عندنا فيها ONT. ملي كتكون عندنا اس هنا و هنا كنديروا لا ليزون. اس avec O entre deux voyelles. s entre deux voyelles كتقرا Z. alors كنقولوا elles ont.
La question suivante. La question 5. Remplaces-tu par vous. إذا عندنا هاد tu اللي هنا اللي في النص غادي نبدلوها بفو. Et redis la question de l'enseignant. إذا ونعاود نسول هاد السؤال اللي طرحات l'enseignant اللي هو mais pourquoi tu es en retard. Alors mais pourquoi place tu غادي نكتبو vous, ولكن هنايا عندنا لو verbe être avec tu كنقولو tu es, mais avec vous كنقولو vous êtes. pourquoi vous êtes لماذا أنتم متأخرون. pourquoi vous êtes en retard. الكلمات الأخرين ما كيتبدلوش، قليل فاش كتبدل شي كلمة كنزيدو لها غير اس، الا بغينا نحولوها للجمع كنزيدو لها اس في الاخر، ولكن لي زوطخ مو العاديين ما كيتبدلوش كيبقاو هكذاك avec toutes les personnes. مي مي الفعل كيتصرف كيتبدل، ضروري كيتبدل الفعل كنصرفوه كل بيرسون. وشنو تنقولوا باغ اكزومبل عندنا هنا tu es avec vous on dit pourquoi vous êtes en retard. الكمالة ديال السؤال دو كيل فيرب s'agit-il. اذا هذا سي لو فيرب être. c'est le verbe être. le verbe être à quel temps est-il conjugué. اذا بالنسبة للطون c'est le verbe être au présent. c'est le verbe être au présent. pourquoi هاد الباراغراف كاملها مصرفين الافعال ديالها في لو بريزون. دايوغ باسكو باديه لينا aujourd'hui اليوم. ملي تنشوفوا هاد aujourd'hui هنا اذا هاد الافعال كلهم خصهم يتصرفوا في لو بريزون. باغ اكزومبل لقينا هنا ايير البارحه، هاد الافعال كلهم خصهم يتصرفوا في لو باسي. الا لقينا باغ اكزومبل دوما غدا، الا لقينا غدا اذا هاد لي فيرب كلهم خصهم يتصرفوا في لو فيتور. كما كنا عرفنا باللي راه درسنا لي طون دو فيرب. لي طون دو فيرب هما لو باسي، الماضي، لو بريزون الحاضر، لو فيتور المستقبل. اذا هاد لي فيرب كلهم اللي كاين في هاد الباراغراف هادي خصهم يتصرفوا في لو بريزون. alors c'est le verbe être conjugué au présent de l'indicatif. La question 6. conjugue le verbe être au présent de l'indicatif à toutes les personnes. إذا غنصرفوا هاد لو verbe être مع لي بيرسون اللي ديجا شفنا. alors غنخدمو نيت في هادي ديال لو verbe avoir باش نشوفوا الفرق. اذا لو verbe être غادي نكتبوه بلون مغير. اذا غادي نكتبوه بالاسود. اذا هنايا غادي نصرفوا لو verbe être حتى هو نيت في لو présent de l'indicatif. avec je on dit je suis. اذا غادي نكتبوا je suis ولكن غنخليو او بلاصتها. اذا هنايا غنكتبوا je suis لحقاش هنا عندنا اس، ما عندناش ا ولا او ولا يو، ما عندناش فويل تما، عندنا حرف عادي. alors on dit je suis. tu بالنسبه لتو كنقولوا tu es. بالنسبه لتو كنقولوا tu es. بالنسبه لال كنقولوا ال ولا ال ال او اس تي. اذا نفرقوا هادو باش كنقولوا ال. بالنسبه لنو كنقولوا nous sommes avec es. vous نقولوا vous êtes s avec entre deux voyelles كتنطق z. vous êtes. avec elle ou bien elle avec s on dit elles sont. كتكون عندنا هنا اس هنا لا، هنا elles ont s entre deux voyelles وهنا elles sont. alors c'est le verbe être conjugué au présent de l'indicatif. je suis, tu es, il est. nous sommes, vous êtes, elles sont. اذا بالنسبه للمفهوم ديال لو فيرب افوار باللغه العربيه، اذا افوار يعني امتلك، انا امتلك يعني التملك. اذا انا امتلك جي باغ اكزومبل جي ان ستيلو، لدي قلم. et le verbe être par exemple نقول دي je suis يعني الكينونه، يعني انا، يعني je suis par exemple فاطمه، je suis ابراهيم، je suis يعني انا شنو كندير.
ننطلق الآن إلى الفقرة الموالية. Ce que j'ai appris quand se passe l'action. إذا متى وقعت هذا الحدث. coche hier, maintenant, demain. alors hier هي البارحة، maintenant هي الآن، demain هي غدا. إذا غادي نختارو maintenant. maintenant كتعني لو بريزون، الحاضر. إذا عندنا هنايا قاعدة. إذا هذا هو الدرس ديالنا ديال اليوم، كيفاش نعرفو نصرفو لو فيرب être au présent de l'indicatif ونعرفو نصرفو لو فيرب avoir au présent de l'indicatif. بالنسبة لهاد لي بيرسون راه كنستعملوهم مع جميع الأفعال. هادو كيبقاو لي مكتوبين بالكحل كيبقاو ثابتين ما كيتبدلوش. اللي كيتبدل هو الفعل كيتصرف. الا كان عندنا لو فيرب être غنصرفو هنا لو فيرب être. كان عندنا avoir غنصرفو avoir. كان عندنا شي فيرب اخر باغ اكزومبل لي فيرب دو بروميير جروب parler manger écouter etc. هنايا كنصرفو الفعل على حساب الفعل اللي معطي لينا. مي لي بيرسون جو tu elle nous vous elle هادو ne change pas كيبقاو ثابتين. alors concernant les deux verbes, on a le verbe être, je suis, tu es, il est, nous sommes, vous êtes, elles sont. Le verbe avoir au présent de l'indicatif, j'ai, tu as, elle a, nous avons, vous avez, elles ont. هاد جوج الأفعال مهمين بزاف في اللغة الفرنسية. علاش؟ لأنهم هما لا باز، هي القاعدة خصنا ضروري نحفظوهم ونهضروا بهم. حيت اي جمله بغينا نقولوها في اللغه الفرنسيه ضروري واش ما كنستعملوا فيها هاد لو فيرب être او بيان لو فيرب avoir. اذا كيتستعملوا بزاف. داكشي علاش دايوغ بداو لكم بلا كونجيغيزون ديال لو فيرب être اي لو فيرب avoir. السؤال الاخير السؤال 8. اذا عندنا في فقره جو فيريفي ميزاكي اتحقق من مكتسباتي. كونجوغ لي فيرب أصرف الأفعال au présent de l'indicatif pour se préparer à la fête de l'Aïd. les enfants ملي نسمعوا les enfants الأطفال. إذا ملي نسمعوا الأطفال كنجيو تنشوفوا هنايا هاد لي بيرسون اللي هضرنا عليهم قبيله. واش الأطفال غادي نقولوا أنا ولا أنت ولا هو ولا هي؟ نو، أطفال ديجا جمع. إذا غادي نمشيو لهادو اللي تحت اللي ديال الجمع. إذا الأطفال غادي نقولوا هم يعني هم. الضمير اللي كيعود على الأطفال هي هم، يعني ال افيك اس ولا ال افيك دوز ال او اس. إذا الأطفال بحال هادي الوغ غتكون عندهم هنايا تحدثوا لينا على لو فيرب افوار. الوغ غنمشيو لهنا غادي نشوفوا لو فيرب افوار elles ont. الوغ les enfants لو فيرب avoir elles ont. إذا غادي نختاروا لهم ont. عندهم ont de belles tenues. عندهم واحد التوني، واحد التوني لباس زوين traditionnel يعني تقليدي. هاد لي زونفون نيت عوضناهم بهذا الضمير باش ما نبقاش يكون عندنا التكرار. نقولوا لي زونفون هنا ونعاودوا لي زونفون هنا باش نتفاداو التكرار. درنا هنا لي زونفون الاطفال، وهنايا راه هما النيت غنهضروا عليهم النيت ولكن بدلناهم بالضمير il. مي هاد المره عطاونا لو فيرب être il مع لو فيرب être ils sont. الوغ غنكتبوا sont. ils sont tout contents كاملين فرحانين. نو اذا عندنا نو وهادي ولا هادي راه عطاونا avoir. الوغ نو avec le verbe avoir nous avons. اذا nous avons ons nous avons des invités pour ce soir dit la maman. اذا عندنا معروضين، عندنا الضيوف pour ce soir دي مامون. اذا عندنا الضيوف هاد الليله. الام اللي قالت هاد الكلام ديبيشيفو يعني اسرعوا. vous اذا vous avec le verbe être vous avec le verbe être vous êtes en retard يعني نتوما متعطلين. vous êtes en retard يعني نتوما معطلين. إذا إلى هنا نكون قد وصلنا إلى نهاية هذه الحصة. نلتقي إن شاء الله في حصة مقبلة. إذا أعجبكم الفيديو لا تنسوا الضغط على زر الإعجاب
ومشاركته مع أصدقائكم، ولا تنسوا الضغط على زر الجرس أو الجرس ليصلكم كل درس جديد.